ፍትዋት ተኸታተልቲ ኣብዚ ቻነል ዝተፈላለዩ ዛንታታትን ንህይወት ዝድህሱ ጽሑፋትን ብቐጻል ዝቐርቡ ኮይኖም ክንውስኾ ትደልይዎም ዝህሉ ኣብ ናይ ኮመንት ቦታ ጻሕፉልና። ናይ ቀጻሊ መደባትና ንምክትታል ድማ ሼር፣ ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ። ሰናይ ምክትታል። ብዕራይ ምስ ሓራዲኡ ካብ መጽሓፍ የተዝታፈለክ ምዕራፍ 2 ዝተወስደ ኣብ 2016 ሕትመት ዝበቕዓት መጽሓፍ የተዝታፈለክ መዘክር ጸሓፊኣ ኮይና ኣብ ውሽጣ ዝተፈላለዩ ንህይወት ዝፍትሹ ጽሑፋት ይርከቡ። እዛ ናብ ትግርኛ ተርጉሜ ናባኹም ዘብላ ዘለኹ ዛንታ ገለ ከምዚ ዓይነት ዛንታ ምስ ዘሎ ኩነታት ናይ ሃገርና ከም ዶክተር ካሳሁን ዝበሉስ እህሉ ደኾኑ ንዝብል ቀስቃሲ ሕቶ ምላሽ ንምንዳይ ወይ እውን ንምስትንታን ካብ ዝብል ሓሳብ እየ። ደራስ መጽሓፍ የተዝታፈለክ ማለት ኣቶ ኣሰፋ ጫቦ ኣብ መወዳእታ ወርሒ ሚያዝያ ናይ 2017 ብሞት ካብዛ ዓለም ከም ዝተፈልየ ኣብ ማዕከናት ዜና ተኸታቲለ ኣለኹ። ንሱ ናይ ሕጊ ምህር ኮይኑ ኣብ ግዜ ደርግ ን10 ዓመታት ኣብ ኣዲስ ኣበባ ማዕከላዊ ተባሂሉ ዝፍለጥ ቤት ማእሰርቲ ብናይ ፖለቲካ እሱር ተኣሲሩ ዝነበረን ድሕሪ ምውዳቕ ስርዓት ደርግ ኣብ ሃገሩ ድሕሪ ምጽናሕ ናብ ስደት ኣምሪሑ ኣብ ኣሜሪካ ዝነበረ ምሁር እዩ። በሉ ናብቲ ጽሑፍ ከብለውኩም። ኣብ ቤት ማእሰርቲ ማእከላዊ ዝረኣኽዎ ኩሉ ክዝክሮ ዝኽእል ኣይመስለንን። ሓደ ዘይዝክሮ ኣሎ። ኣብ ጸልማት ገዛ ተባሂሉ ኣብ ዝጽዋዕ ክፋለት ቤት ማእሰርቲ ዝኣተኹሉ ናይ ፈረማ ዕለት ምስ ዶክተር ካሳሁን መከተ ተላለየ። ታሕተዋይ ካንቸሎ ናይ ማእከላዊ ቐጽሪ ቁጥሪ 7 ጸልማት ገዛ ተባሂሉ ዝፍለጥ ጽኑዑን እሱራት ተነጺሎም ዝተሓዝሉን ቦታ እዩ። ቁጥሪ 7 ኣብ ውሽጡ 4 ዝተፈላለዩ ናእሽቱ ክፍልታት ኣለውዎ። መንግስቲ ቀንደኛ ጸረ ኣቤተኞት ማለት እቶም ቀንዲ ጸረ ሰውራ ኢሉ ዝጠቕሶም ዝእሰርሉ ክፍልታት እዩ። ከም ሰማዕክዎ ኣብታ ኣነ ዝተኣሰርኩሉ ቦታ ፍቅሬ ዘርጋው ነይሩ። ሓደ ካብ መራሕቲ ኢህኣፓ ዝነበረ እዩ። ናይ ኣጋጣሚ ኮይኑ ምስ ፍቅሬ ኣብ ናይ ሕጊ ቤት ትምህርቲ ዝፈልጦ ኣብ ካዛንችስ ሸል ላዕለዋይ 15 ቀበሌ 32 ዝተኻርኽዎ ኣፓርትመንት እውን ፍቅሬ ኣብኡ ነይሩ። ናብቲ ቤት ማእሰርቲ ዝኣተኹሉ ዕለት ንዓይ ቦታ ክረኽቡለይ ክብሉ ድዮም ዋላስ ካልእ ምስጢሩ ነይርዎ። እቲ ኣጋጣሚ ከይገረበን ይተረፈን ፍቅሬ ኣነ ዝኣተኹሉ ምሸት ረሺኖሞ። ዶክተር ካሳሁን መከተ ወዲ ጎንደር እዩ። ዕድሚኡ ኣብ መንጎ 40 ክሳብ 50 ዓመታት እዩ። ማእከላይ ቁመት ሰጥ ዝበለ ሰብነቱ ምልኩዕ ዘብሎይ ነይሩ። ቀይሕ ጽቡቕ እዩ። ኣከዳድንኡ ፍሉይን ሙሩፅን እዩ። ኣመራርፃ ክዳውንቱ ኣዝዩ ብሉፅን ፍሉይን እዩ። ከም ዶክተር ካሳሁን ተጠንቂቑ ዝኽደን ምልኩዕን ዝተኸድኖ ዘጸብቐሉን ሰብ ቀድሚኡ ዝረኣኹ ይመስለንን። ኣብ ቤት ማእሰርቲ እሞ ድማ ኣብ ጸልማት ገዛ ከም ዝኾነስ ኣብ ደገ ኸመይሉ ምዕርግ ኸውን ኢለ ከም ማሕሰብ ኣዕረፍኩን። ዶክተር ካሳሁን የዋህ፣ ዓሻ፣ ሰንኮፍ፣ ረኣይኒ ባህልን ቃል ዓለመኛን ነይሩ ክብል ይኽእል። ነዞም ቃላት ብሕማቕ ኣይኮንኩን ዝጥቀመሎም ዘለኹ፣ ብኣሉታ ኣይኮንኩን ዝጥቀመሎም ዘለኹ። ከምዘይ ሓሰብክዎ ኣጥቢቐ ክሕብረኩም ፈቱ። ኣነ በቲ ጽቡቕ ጎኑ ክረኣየለይ ወይ ክገልጾ የደልየ። እዞም ንባህሪ ወዲ ሰብ ዝገልጹ ጽላት ኣብ ካልእ ሰብ ከምቲ ልሙድ ናይ ቀደም ትርጉሞም ሒዞም እዮም ዝቐርቡ። ኣብ ዶክተር ካሳሁን ምስ በጽሑ ግን እቲ ትርጉሞም ብደረቑ ነቲ ዝገልጾ ባህርያቱ ኣይገጥምዎን እዮም። ብኣንጻሩ ፍኹስ ኢሎም ካልእ ላዛ ዘለዎ ትርጉም እዮም ዝህቡ። ንዓይ መግለጺ የዋህነቱ ቅንዕናኡ ዝኾኑ ሕብርታት እዮም። ከምቲ ኣነ ዝጠመትክዎ እዞም ቃላት ካልእ ፍልይ ዝበለ ቋንቋ ኣለዎም ኣብ ዶክተር ካሳሁን በጺሖም። ዶክተር ካሳሁን ተጠርጢሩ ዝተኣስረሉ ምኽንያት ብስለያ እዩ። ንናይ ኣሜሪካ ናይ ስለያ ትካል ማለት ሰንትራል ኢንተልጀንሲ ኤጀንሲ ብሕፅር ዝበለ CIA ተሰርሕ ኢኻ ተባሂሉ እዩ። CIA ኣብ መላእ ዓለም ዋላው ናብ ኢትዮጵያ ሰለይቲ ከም ዘለዎ ዝተፈልጠ እዩ። ኢትዮጵያ ንምጥፋእ ኢትዮጵያ ንምብትታን ኣብዚ ሎሚ በፂሓቶ ዘላ ንኽትበጽሕ ብመንገዲ ወከልቱ ፕሮክሲስ ኣቢሉ ብዙሕ $1,000,000 ከም ዘጥፍአ ሎሚ ናይ ኣደባባይ ምስጢር እዩ።
لكعيو نابد دباباين وصن اتمستير وناي وصن يزبل له ناي حبو قدايو دكتور كاساهون سلايا خوينو خون خاليو يخون مبار دكتور ولاون سلايا يخون سلايا خمز خونه ننبسو زفلت امسلنن نسونو قدايات بحد شنوخم تزيكوينو بتخر اي وزلوهم استفلالي مأزنات ايت امتهم منيو زي امانو اللون زحاسبون نايلبون كم دليتون يزاربو نزخا كم جيجننتي زغزرو سبكد نقولي دلمبر أمت أزعت قداي معلبيو كم تعالو زخ المزهز فتسيمو كستما قرز خالا مثلنن ادخل زقرمني نا دكتور كاساهون بحري أبينا عزق تأتي خمزلو بزقبا سردئي مثلنن أبتسأل ما تقزا كوف مبالون نخبرو استقبر مسرح جيرو تردئي وخون سلمتايو أبكم دمدم تابزيحو لمفلاطونا شقاريو ازيخا كاب كلنا فلي زبلوت أباينير وزبلكو نزتغسسلو خسي بغطتا حتو بوزح جزي فتينيه بتزاور من قدون فتينيه اتوصيت جن حدايو نتخصن عيقو أقاليلو أنا إيسيز نقراني مأسرتو خندفرت أفون زخون چنقته وسغلون بانس أرو بزعبا خدانونا كدادنو انيو زحاسبن زچنقن حدا جزي أب معلتي سلسة جزي كدان زقيرو لقوان نيرو أبيت مأسرتي مأكلاوي اتحطو من انتاي تخدينو زبلا يكونن اتحطو لو مخا من ترشينو خون لو مخا نيمريقا خون يزبليو أبو تخدينكا ولا ترحكا خيدكا زريكا سبهلن دكتور كاسهون حد جزي المرمران وغو خيدو أب جزي مساحي زملس كم تنكالوت حنكس النابلا خيدو دم النازاريه ملسنيو الناس حاقا خيدو الناس حاقا يزملس كمي كمزو عليه أتمرمرا كمي كمز نبريا بي كمز بسحق حاتون كلخو زملس اللي ملس حدايو بقى نتنقر كم قليل مرأي بحطو أزيس للجعجع كون كساب مكر رايز بس احنا لو جزين يريو حلف حلفو آتو موقعيا حدا خاب مرمرتي بون قابي زني خنعللو علنا زبالن نجزين يرو ندرهو ترن هبكا زعينة قداي كم زغنة بريه اللين يرو كاساهون بتخكل بونساتي ديو ايستين جنزفلتوين برنن دكتور كاساهون تمرتو بناي بيتا كهنات تيولوجي مثلني بس تمرتزي ناب غريخن تركن وين ناب حدين ويد ما ناب كلتين كيدو خمزنا بري جالس اللين يرو زوزحو نابزن هاجرات ببيتا كهنات سخود سبات محبراو سنفلتات أصنعهم كم زملسو فلتيه دكتور كاساهون كم إجيرو ديواي قبرنا فلتكون أب معالتي بوحدو حدا جزي كيل علن زي وعل كل التنقرات نيران اتحانتي بزعبا دبارك سمكة تمايا نناي إتبياون دحرت كم أبنتيز تكملا كساب لمي مبرهة خماناي أتوان سوشاليزم كأبلو دبارك معاسيو مبرهة أتيوا يزبل كل جزينا زازر بازي أيز دقم كالد ما أبعد سأبا 4 كيلو أبز بحال بزعباز فلتان حانت خبتو ولاديت قراجي زخنا هدريو بيت مقبل لوان حجز اللوء أب أكي أب تعاقبات كتبت حن كلخ أيو أدي يزبلان أدخلو يزبلان كابزو وصعي بزعباز مادو وايزاربنيو بسوح زمد زلو وناي مسلنن دكتور كاساهون استمر عوي حدار زلو وناي مسلنن أب هوتيل وابي شبيلي نبر نيري زبلنون مسلني أب كما يكون تاتوديقو همزلو زنقرو سابن تزركب ما أتوخ ركبو زخألاي مسلنن يخون مبار انتزك النيرو مفلات زمسلوين بران دكتور كاساهون عين وافت إتو نعموت مزي همزلو خي تردأز أنيحو حدا معالتي دكتور كاساهون قابيغا حسكاوزا زبلت أوعيت مزو اتهم نحاوارو زخد سبات قابيخم حسكوهم يمزبهالو مقنن زنخون أتعلات مع البرهانة مسكال استزقوعلا معالت مسلني لومي بون تعدمو أي تملسن نابت المات قزاونا يمسن نابو الحدونا يتملسن أتنسوه بعراي مسحارر تقنيو أمود دأتها تسويو أبراديون تناقيرلو لا يبزحات سبات موت يحزننيو أماوتا دكتور كاساهنجن كابزخون موت اللعلي أزيو يحزنني
ካብ መጽሓፍ የትዝታ ፈለግ ብመምህር መኮንን ተስፋይ ዝተተርጎመ